loving his has loved his brothers, loved his parents, and loved strangers, and even loved his enemies. The commitment of love might seem hard to achieve or even impossible, but the one who loves God and God's love is in his heart is the one who can love anyone, even his enemy and those who hate him. That's why one of the saints said, when you pray for your enemies, peace dwells in you. And when you love your enemies, know that great grace dwells in you and is enough for your salvation. Loving a friend is normal. Anyone can do, even the unbelievers, but loving your enemy is a more noble kind of love that God wants for all of us. God wants us to hate evil and not the evil ones, to hate sin and not sinners, but we must love those who sin and pray for them. And these are simple steps towards loving our enemies. First, do not hate anyone, no matter how bad they treat us, because the heart that is filled with love should not hate. Do not rejoice when bad things happen to those who hate us. Like St. Paul the Apostle said, love does not rejoice in iniquities, but we must be sad if our enemies are harmed. We must return hate with love and goodness. This way we change the feelings of those who hate us. And just like St. John Chrysostom said, there is a way to get rid of your enemy, and it's to change this enemy to a friend. We need to know that meeting hate with hate. We need to know that meeting hate with hate makes it worse, and being silent might keep it the same state. But meeting hate with love treats it and makes it bitter. Don't bad mouth our enemies or those who hate us. Let they hate us more. And if we find something good in them, we should pray them. This will help change their feelings towards us. If our enemy is in trouble, we have to hurry and help him. The Bible said, if your enemy is angry, feed him. If he is thirsty, give him a drink. Don't forget that the Lord Christ taught us to love our enemies when he forgave his crucifiers on the cross, saying, forgive, for they do not know what they are doing. The Bible also said, do not be overcome by evil, but overcome evil with good. If we meet evil with evil, that means evil has defeated us. But if we meet evil with love and help, only then we have defeated evil with good. Loving our enemies has always been and always will be the strongest reasons of attracting others to Christianity. For example,
Bachomius before becoming a Christian was a soldier in the Roman army in Upper Egypt just to persecute the Christians. It was a very hot weather and some people brought him water and food. He thought they were from the Roman army, but when he asked them, he discovered that they are the Christian whom he came to persecute. He then vowed to convert to Christianity when done with his service in the army, to join the religion that teaches loving the enemy. One of the spiritual fathers said, "The one who hates someone who loves him is evil. The one who loves someone who loves him is human. But the one who loves someone who hates him is an angel." That's why loving our enemies elevates us to an angel's level. Glory be to God forever and ever. Amen. إنجيل النهاردة وإنجيل معلمنا لوقا بيتكلم عن حب الأعداء. والحقيقة دي مشكلة بتقابلنا، إزاي الإنسان يحب الإنسان اللي هاري كلام وتعبه وبيتكلم عليه كلام سيء؟ إزاي يحب الإنسان اللي دايما يسيء إليه؟ خليني أبتدي معاكم من آخر جملة قالها أحد الآباء القديسين. قال إن من يبغض من يحبه فهو شيطان. يعني واحد بيقدم حب لحد لكن التاني بيكرهه، فاللي بيكره ده شيطان. ومن يحب من يحبه، يعني أنا بحب حد وحد بيحبني فهو إنسان، بس يعني كفاية عليه كلمة إنسان. ومن يحب من يبغضه فهو ملاك. يعني واحد بيحب إنسان ودايما الإنسان التاني عمال يتعبه، ليه محبة العدو أيا كان العدو. مش مقصود بالعدو يعني الأعداء في الحروب اللي هي ما بين مثلا أمريكا وإيران، ولا لا، مقصود بها العدو كل إنسان بيكره إنسان قدامه. فالإنسان اللي بيحب إنسان بيكرهه ده بقى ملاك، لأنه بيستمر في حبه. عشان كده علمونا زمان كده وإحنا صغيرين بالحساب بالورقة والقلم. يقول لك أنت لو بتحب أخوك أيا كان، يعني الأخ دوت، وهو ما بيحبكش، أنت هتاخد واحد، يعني ربنا هيديك واحد ويدي له هو إيه؟ صفر. طيب لو أنت ابتديت تكتر في حبك ليه وهو مازال ما بيحبكش، أنت هتاخد اتنين، لأنك كبرت الحب، هو هياخد ايه؟ صفر برضه، مش هياخد حاجة. لما يحس بحبك وانت مستمر في حبك وابتدي يفكر، هو يقول ليه بيحبني مع اني انا ما بحبهوش، ابتدي يفكر كده ويراجع نفسه، ابتدي يحبك ويحاول يحبك، انت تاخد ثلاثة هو ياخد واحد. ليه؟ لأن أنت خدت البوينت الأخيرة ديت علشان قدرت تغير بحبك الإنسان اللي بيحبكش، فتاخد واحد زيادة، هو ياخد واحد عشان تقدم في الحب بتاعه. طريقة بسيطة يعني، وإحنا عيال كده بيعلموها لنا. ياما بنقابل ناس في حياتنا نقدم لهم محبة وبعد كده نكتشف إن المحبة دي ما أثرتش فيهم، يبتدي الإنسان يقول لك لا خلاص أنا عملت اللي علي، الموضوع انتهى كده، مش هقدم حب تاني، كفاية عليهم كده. والتعبير الشعبي بتاعنا بتاع مصر يقول لك على قد ايه فلوسهم، بيقول لك على قد حبهم، انا عملت اللي علي. هل سهل ان واحد يحب انسان بيكرهه؟ طبعا. اول حاجة يصلي له، يعني هو ما بتعملش معاه، يصلي له. تاني حاجة اتأمل في محبة ربنا ليك. لما ربنا بيسامحك عن حاجات انت بتعملها، لازم انت كمان تغفر وتسامح عن حاجات عملها اخوك فيك.
عارفين المثل الموجود في الإنجيل بتاع واحد راح للسيد بتاعه وقال له يعني اعفيني من اللي علي، كان عليه 10,000 وزن باين ولا 10,000 دينار، قال له اعفيني انا عندي مشاكل ومش عارف ايه، وقعد يتذلل. في الاول الراجل ما وافقش، وبعد شويه وافق واداله الصك بتاعه اللي هي زي الكمبياله او الشيك يعني، اداهوله وخد منه ايه يعني الراجل خده وطلع فرحان. ده 10,000 يعني 10,000 دولار مثلا بنتكلم باللغه بتاعتنا، وهو خارج طالع فرحان، الناس كلها عماله تهنيه، مبروك مبروك. ليه مبروك؟ الراجل الكبير يعني عفاك من 10,000 دولار مثلا. فجه واحد قال له ألف مبروك ألف مبروك، قال له متشكر بس خلي بالك أنت عليك 100 دولار. شوف واحد عليه 10,000 دولار، السيد بتاعه اداله يعني سماح ويعني عفاه منهم، وده ماسك في الايه في ال100 دولار. فدخل الانسان دوت صاحب ال100 دولار يقول للسيد، فراح جايب الراجل، راح جايب الراجل اللي عفاه وقال له يا اخي ده انا عافيتك في حاجات كتير، ده 10,000 يعني مش اي حاجه، ده انت كان عليك مبلغ قد كده مش قادر تسامح في ال100 دولار. فاهمين الفكره؟ طبعا ربنا هو صح، هو السيد بتاعنا بيسامحنا عن حاجات كتيرة، لكن احنا ما بنسامحش على حاجات صغيرة. علشان كده لازم تعرف وانت بتحب العدو، اول حقيقة انك ابن ربنا، تاني حقيقة ان ربنا بتاعنا دوت حبيبنا بيعفينا، تالت حقيقة ان مفيش فضل انك تحب واحد، ان هذا الانجيل بيقول كده، ايه الفضل من انك تحب واحد بيحبك؟ الفضل او الاحسن او الافضل انك تحب حد ما بيحبكش. هقول لكم في الاخر، لو انت بتحب انسان هو بيكرهك، ايه البركه اللي هتاخدها من ورا كده؟ او هقولهم بسرعه، اول بركه انك بتنفذ وصيه الانجيل احبوا اعدائك، فبتاخد عنها بركة. تاني بركة انك بتروح الابدية، لان الانسان اللي بيحب هو اللي هيدخل الابدية. تالت بركة انك بتكسب الاخرين. اختم كلامي بقصة عن المعلم ابراهيم الجهري. كان لي اخ اسمه المعلم جرجس الجهري، تسمعوا عن ابراهيم الجهري طبعا ولا ما تعرفوش؟ ابراهيم الجهري ده حاجه كبيره قوي يعني، زمان كان ماسك زي رئيس وزراء كده بعدين في ايامه يعني، وكان عنده اخ اسمه المعلم جرجس. طول ما المعلم جرجس يمشي وهو ماشي يلاقي ولد مسلم يشتمه، ويلم شويه عيال مسلمين ويشتموا جرجس دوت. فراح جرجس متضايق، راح لأخوه قال له أنت قاعد كده أونطة يعني، قاعد كده في البتاع ما تعملش حاجة، مش أنت زي رئيس وزراء ينفع أن أنا أكون ماشي وأنا أخوك وتشتم كده؟ فالمعلم إبراهيم قال له ما تخافش، أنا هقطع لك لسان العيال ديت، هقطع لسان. هو افتكر كده يعني. راح المعلم إبراهيم الجهري واخد شوية حلويات وشوية فلوس ودخل الشارع بتاع أخوه، تلموا عليه برضو الولاد ابتدوا يشتموه، راح هو مطلع الحلويات ديت الكندي ده واداهم، فالعيال سكتوا، احمديهم فلوس، قال له ربنا يعمر بيتك، ربنا يخليك ويخلي اخوك، وقعد فهمتوا الحكايه ايه؟ وراح قال له خلاص انا هقطع لك لسانهم، امشي بقى زي ما انت عايز. مشي المعلم جرجس ده اللي هو اخوه في الشارع، لقى الولاد اتغيروا خالص بقوا حلوين وبيقولوا له انت حاجه كبيره قوي. ليه؟ لانه قابل الاساءه بالحب، قابل الاساءه بالحب. في احيان كتيره اوقات كتيره نقدم الحب وعارفين اللي قدامنا دوت مش هيقبله ويمكن ما ياخدش باله وغالبا ما بيتكلم اكتر. والحقيقه ان الخطيه بتعمي عينين الانسان عن الحب اللي بيتقدم ليه. يعني ايه؟
أوقات كتير وانت في حياتك تقدم للناس حب وهم مش واخدين بالهم، مش قادرين يفكروا ان ده حب. ليه؟ الخطية قد أعمت عيونهم زي ما بيقول الكتاب المقدس، فمش قادر يقرر ان ده حب ولا مش حب. ساعات ما يكون ناس متشككة كده، واحد يقدم حب تاني يقول لك أكيد وراها حاجة. يا عم طب استنى شوية لما تعرف هو وراها حاجة ولا ما وراهاش حاجة. لا هو أنا وراها حاجة. فالإنسان يقدم ويدن ويقدم لغاية ما الإنسان اللي قدامه يتغير. ده الهدف من كلام رب المجد النهاردة: أحبوا أعداءكم، باركوا لعنيكم، احسنوا إلى مبغضيكم، صلوا ده أقل حاجة لأجل الذين يسيئون إليكم ويطردونكم. لإلهنا كل مجد من الآن والأبد.